ڪاروبار سوچڻو پوندو مون کي يار ٻڌي نه ته هي پئسا مون کان ائين کپي ويندا جيئن معنيٰ پهريان کپي ويا هئا. مون کي ڪاروبار سوچان. نا ني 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 نا آهي هاي هاي. ها هاڻ ڪم منهنجي ڳالهه ٿي ويو. ظفر کان آئيڊيو پيو وٺان. ظفر. ها. يار توکي ئي ڳوليوم پئي. الا. آئيڊيو هڪڙو توکان وٺڻو آهي مون کي. پئسا مون وٽ آهن. يار سوچان پيو ڪو اهڙو روزگار معنيٰ ڪريان جنهن مان آئون روز معنيٰ وڌايان معنيٰ وڌن پئسا معنيٰ 1000 مان 2 ٿين، 2 مان 4 ٿين، 4 مان 8 ٿين، اهڙو ڊبل معنيٰ اهڙو روزگار هجي. ائين نه ٿو چوان حرام جا پئسا هجن جا ائين هونئن، پر معنيٰ روزگار اهڙو مون کي ٻڌاء ڇا ڪريان آئون. پئسا جام آهن مون تي. تون نه سارين جو واپاري ٿين، ساريون وٺجين اهي وڪڻجين مهانگيون ڪري. ساريون؟ ها. چانور؟ ها. اني واپاري ٿي. اهي ڪنهن کان وٺان؟ زميندار کان وٺجي؟ نه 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 زميندارن تان آئون ٺاهيان ئي ڪونه. تون ٻيو ڪاروبار وڏو ڪو سوچ. هي سارين وارو ننڍو آهي. ننڍو آهي؟ ها. پوء تون ائين ڪر، تون گاڏيون وٺ، ڪارون، اهي وڏيون وڏيون گاڏيون جيڪي نگي وٺي وري وڪڻجي ڊبل پئسا. اڙي اهو مون کي شروع کان وٺي معنيٰ اهو ئي دماغ ۾ هو. باقي ظفر تو ۾ دماغ آهي. خدا جو قسم گاڏيون. وڏيون وڏيون گاڏيون. هن؟ وڏيون وڏيون. وڏيون وڏيون جيڪي. جنهن گاٽ ٻاٽ پويان ويٺا آهن، بندوق کڻي ها ها هي ڊارسن جهڙيون ٽوٽيون. اهي اهي جنهن مان اهي اهي. اهي معنيٰ هڪڙي کان وٺان. ها وري ٻئي کان وٺان. ڪي پوء هي گاڏي ڪٿي لڳي وڳي پئي ته پوء وري نقصان. ائين نه آئون وٺان گاڏي مهانگي وري معنيٰ سستي ۾ وڪجي وڃي پوء. پئسو يا نقصان نه ٿئي. پوء تون ائين ڪر. ها. تون ٺٽي ۾ نه هڪڙو وڏو پلاٽ وٺي لا، 5 سالن کان پوء وڪڻي جو وٺ، معنيٰ ڊبل پئسا. 10 لک ۾ وٺ، 5 سالن کان پوء 50 لک ۾ وڪڻي لاء. او ها ظفر هاڻ تو ڪئي آ ڪم جي ڳالهه. ها نه پلاٽ نه ڪو تنهنجو کاڄي، نه ڪو سڙي، نه ڪو سڪي، نه اهو پلاٽ آهي ڪٿي اصل ۾؟ پلاٽ ڳوليون ٿا روڊ تي ڪو ملي ويو وٺي لينداسين، دڪان مڪان کي وٺي لينداسين، ڇا ڪرڻو آهي؟ ٻيو ڇا ڪندا آهيون؟ تون ڳول بس. ها تون ڳول، جيئن ئي مون کي پئسا ملن نه آئون توکي ڏئي ڇڏيان. تون اهو پلاٽ وٺ، ڪاغذ مون کي ڏي، پاڻ وڪڻنداسين. پئسا توکي معنيٰ آئون ڏئي ويندس. پئسا ملن مطلب؟ پئسا معنيٰ توکي هيء دنيا ڇڏي ٻي دنيا ۾ توکي پئسا مون کي ملندا نه، اهي توکي ڏيندوس، اهو ان مان پلاٽ وٺنداسين. معنيٰ مرڻو پوندو. ها نه، هي دنيا ۾ پاڻ وٽ ڪٿان آيا پئسا؟ هينئر چانهه جي ڪٽري جا پئسا به مون وٽ ڪونهن، صبح گاڏي هتي ويٺو آهيان. معنيٰ هن دنيا ۾. هن دنيا ۾. ها. گم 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 نڪي نڪي ٿا نڪي. تو؟ پئسا آهن ئي ڪونه، هلو مغز کائي. ته پوء بابا هن دنيا ۾ پاڻ سوچيو ڪونه ننڍي هوندي نه، اڄ ئي ڏس پنون پيا نه. ائين انهيء ڪري توکي چوان پيو اڳ ۾ ئي پلاننگ ڪري ڇڏي، هن جهان ۾ وري شروع کان وٺي معنيٰ ڪاروبار تي اسٽارٽ. اهو پلاٽ وارو لڳوس. خبر ملندي نه اها تو لاء الائي. هل ته هل پلاٽ تو وٽ. معنيٰ اهو آئيڊيو توکي ڪونه وڻيو؟ ڪونه ٿو وڻي آئيڊيو. مرڻو پوندو پلاٽ، پلاٽ توکي کپي نه، تون وڃي مر نه، آئون ڇا لاء مران؟ اڙي يار پوء هي ايڏو معنيٰ توکي ٻڌايو آئيڊيو. هل.